سجے لوگ دا میں کون مہنا دیوائی کیا حد آئے ساری عمر سو لگی کون ویرت روائی دس کیا حد آئے افضل آنکھیں ہرو بھرو میں تے دنیا کھلائی کیا حد میں کون بے قدرہ اکیلا کیوں چھوڑی وے میں کون بے قدرہ اکیلا کیوں چھوڑی گوں اڑڑے بچے ہن باقی ماس میں داروڑی گوں وے میں کون بے قدرہ اکیلا کیوں چھوڑی گیوں اے میں کون بے قدراں اکیلا کیوں چھوڑی گیوں اکیلا کیوں چھوڑی گیوں وے میں کون بے قدراں اکیلا کیوں چھوڑی گیوں اکیلا کیوں چھوڑی گیوں جے میں کون بے قدراں اکیلا کیوں چھوڑی گیوں دادا
کون سنبھلا میں کون سینے نال لائی گدا کون سنبھلا میں کون سینے نال لائی میں دے سینے وچ اپنا خنجر توں کھوڑی گوں اے میں کون بے قدرا اکیلا کیوں چھوڑی گوں میں کیوں بے قدرا اکیلا کیوں چھوڑی گوں تنی سرکار افضل آنکھ دلا ساوچ افضل آنکھ دلا ساوچ وے میں کھرہائی یار ہن تے اعتبار صفا کنی کو سلگی دا حیاتی میں کون صدمہ رسائی کدا کون سنبھلا میں کون سینے نال لائی کدا کون سنبھلا میں کون سینے نال لائی میں دے سینے وچ اپنا خنجر توں کھوڑی اکیلا کیوں چھوڑی گوں میں کیوں بے قدرا اکیلا کیوں چھوڑی گوں اکیلا کیوں چھوڑی گوں اے میں کیوں بے قدرا اکیلا کیوں چھوڑی گوں اڑڑے پتے بن باقی ماس میں داروڑی گوں اے میں کیوں بے قدرا اکیلا کیوں چھوڑی گوں بے قدرا اکیلا کیوں چھوڑی گوں اکیلا کیوں چھوڑی گوں اکیلا کیوں چھوڑی گوں اکیلا کیوں